خىتاي رېجىمى ئۇيغۇر مەدەنىيىتىنى تۈرلۈك ۋاسىتىلەر بىلەن پۈتۈنلەي چەكلەۋاتقان، يوقىتىۋاتقان بىر پەيتتە، ئۈرۈمچىدە يەنە ئاتالمىش جۇڭخۇا مىللىتى ئورتاق گەۋدىسى ئېڭىنى مۇستەھكەملەشنى ئاساسىي لىنىيە قىلىش ھەققىدە مەخسۇس مۇھاكىمە يىغىنى ئېچىپ، خىتاي مەدەنىيىتىنى شەرقىي تۈركىستان خەلقىگە قانداق قوبۇل قىلدۇرۇش مەسىلىسىنى مۇھاكىمە قىلغان. خىتاي تەشۋىقات ئورگانلىرىنىڭ بۇ ھەقتىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، مۇھاكىمە يىغىنىدا قورچاق ئەمەلدارلار تەكلىپ بېرىپ، شەرقىي تۈركىستاندا ئاتالمىش جۇڭخۇا مىللىتىنىڭ ئورتاق مەدەنىي ماكانى قۇرۇش كېرەك دېگەن تەلەپلەرنى ئوتتۇرىغا قويغان. خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ئامېرىكا رەھبەرلىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا سۇنغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق خاتىرىسىنى مۇنازىرە قىلىش قارار لايىھىسىنى قارشى ئالىدىغانلىقىنى ھەمدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا دۆلەتلەرنى قارار لايىھىسىنىڭ تەستىقلىنىشىنى قوللاشقا چاقىرىق قىلدى. 20 نەچچە دۆلەتتە پائالىيەت قىلىۋاتقان 60تىن ئارتۇق ئۇيغۇر تەشكىلاتى بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا باشقا دۆلەتلەرنى شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى مەسىلىسىدە ئامېرىكا تەرەپتە تۇرۇپ، خىتاينىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىشقا چاقىردى. 26-سېنتەبىر كۈنى ئامېرىكا ۋە ئەنگلىيەنى ئۆز ئىچىگە ئالغان بىر قىسىم دۆلەتلەر خىتاينىڭ ئۇيغۇرلارغا تۇتقان مۇئامىلىسىنى مۇزاكىرە قىلىش تەكلىپ لايىھىسى سۇنغان ئىدى. بۇ لايىھىگە ئەنگلىيە، كانادا، شىۋېتسىيە، دانىيە، فىنلاندىيە، ئىسلاندىيە ۋە نورۋېگىيە بىرلىكتە ئىمزا قويغان. پۇتىن رۇسىيە ئارمىيەسىنىڭ ئىشغالىدىكى ئۇكرائىنانىڭ خېرسون ۋە زابورۇژيە رايونلىرىنىڭ ئاتالمىش مۇستەقىللىقىنى ئېلان قىلىش پەرمانىغا ئىمزا قويدى. 9-ئاينىڭ 23-كۈنىدىن 27-كۈنىگىچە ئۇكرائىنادىكى رۇسىيەنى قوللايدىغان بۆلگۈنچىلەرنىڭ كونتروللۇقىدىكى ئاتالمىش دونېتسك ۋە لۇخانسك خەلق جۇمھۇرىيىتىدە رۇسىيە ئارمىيەسى تەرىپىدىن تارتىۋېلىنغان خېرسون ۋە زاپورىژيە رايونلىرىدا رۇسىيەگە قوشۇلۇش ئۈچۈن ئومۇمىي خەلق ئارىسىدا ئاۋازغا قويۇش ئۆتكۈزۈلدى. رايونلاردىكى ئاتالمىش سايلام كومىتېتىنىڭ غەربىي رەسمىي سانلىق مەلۇماتلىرىغا قارىغاندا، رېفېراندۇمدىن رۇسىيەگە قوشۇلۇش قارارى چىققان. قازاقىستان 5-ئۆكتەبىردىن باشلاپ بۇ دۆلەتتىكى 15 رۇسىيە تېلېۋىزىيە قانىلىنى تارقىتىشنى توختىتىدۇ. خەۋەر قىلىنىشىچە، قازاقىستان تېلېگراف شىركىتى بىلەن 5-ئۆكتەبىردىن باشلاپ بىرىنچى قانال ۋە رۇسىيە 24نى ئۆز ئىچىگە ئالغان رۇسىيەنىڭ 15 تېلېۋىزىيە قانىلىنىڭ تارقىلىشىنى توختىتىدۇ. بېلىن ئۆز تور بېكىتىدە بىر قىسىم رۇسىيە قاناللىرىنىڭ تارقىتىلىشىنىڭ توختىتىلىدىغانلىقىنى ئېلان قىلدى. پاكىستاننىڭ كاراچىدىكى خىتاي شىپاخانىسى قوراللىق ھۇجۇمغا ئۇچرىغان بولۇپ، ھۇجۇمدا بىر خىتاي ئۆلۈپ، ئىككى خىتاي يارىلاندى. BBCنىڭ بۇ ھەقتىكى خەۋىرىدە بىلدۈرۈشىچە، پاكىستاننىڭ جەنۇبىدىكى پورت شەھەر كاراچىدا 28-سېنتەبىر بىر ئەر كىشى خىتايلار ئاچقان چىش كېسەللىكى شىپاخانىسىغا قوراللىق ھۇجۇم قىلغان. ھۇجۇمدا بىر خىتاي ئۆلۈپ، ئىككى خىتاي يارىلانغان. ھۇجۇم قىلغۇچى نەق مەيداندىن قېچىپ كەتكەن بولۇپ، يەرلىك ھۆكۈمەت دائىرىلىرى ئىزدەش ھەرىكىتى باشلىغان. ساقچىلارنىڭ ئېيتىشىچە، ئۆلگەن ۋە يارىلانغان ئۈچ خىتاينىڭ ھەممىسى خىتاي ۋە پاكىستان كىملىكى بار بولۇپ، ھۇجۇم داۋامىدا پاكىستان پۇقرالىرىغا زىيان يەتكۈزمىگەن. يېقىنقى يىللاردا پاكىستاندا خىتايغا قارشى ھۇجۇملار كۆپەيگەن بولۇپ، ئۆتكەن يىلى كاراچىدا بىر كۇڭزى ئىنستىتۇتىغا قىلىنغان ھۇجۇمدا ئۈچ خىتاي ئوقۇتقۇچى ۋە بىر شوپۇر ئۆلگەن.